ایان کاوڑیا کھڑے۔ چلو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں دے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 76۔ دوست، بھٹی صاحب تے ہیں ٹائم لائی کھڑے ہن اپݨی مکی کوں، ماشاءاللہ سئیں پاݨی ہیں ٹائم کہی تہاݙے سامݨے سئیں۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں حاجی کاشف صاحب، ویندے پئے ہیں سئیں شادی دے اتے، شادی دا ماحول تہاکوں چیک کرویندے ہیں۔ تقریباً اتھوں اے 15 توں 20 کلومیٹر دا سفر طے کریندے ہیں موٹر سائیکل دے اتے۔ راݨی ہیں ٹائم تیار ہے۔ تے دوستو ساݙے نال رہسو، جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی نال سبسکرائب کر گھنن، اوندے کنے بعد ول کریں مزیدار ویڈیو شروع۔ ذرا منڈ کے رکھے۔ سئیں کہ پہنچ چکے ہیں ٹائم جلال پور کھاکھی، اے جلال پور کھاکھی دا علاقہ۔ اور اتھے ایک ٹک ٹاکر بھائی رہندن عباس بھٹی بھائی۔ جلال پور کھاکھی ہے سامݨے تہاکوں چوک، مین چوک تے پہنچ ڳئے ہیں۔ اور انہاں دی موبائل دکان ہے، چل کے انہاں نال دعا سلام کریندے۔ تو دوستو ساݙے نال۔ جل، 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 اے سامݨے دکان۔ اتھے رک، رک۔ اچھا، پہنچے ہیں عباس بھائی دی دکان دے اتے، بکھڑے من لے، ٹھیک ہے۔ نہیں، نہیں یار، او رابطہ پہلے تھی ونڄے نا، ول جیویں اساں تیرے کول آئے تے توں ہیں کہنا ول توں سارا اساں اتھاں ونڄ تے او نہ ہووے ول۔ دکان دا پتہ ہے پیا، میں کہیا رابطہ تھی ونڄے نا توں بیسٹ ہے۔ ہائی سکول دے سامݨے۔ اچھا، چلو، اچھا، کس ٹائم آسو تساں واپسی؟ بڑی مہربانی، بہت بہت شکریہ جناب۔ ٹھیک ہے سئیں، مہربانی۔ اچھا، عباس بھٹی بھائی دا ہن کہنا تے اے وے سئیں جلال پور کھاکھی دا چوک۔ اے وے سئیں گورنمنٹ پرائمری سکول منسے والا۔ اساں سئیں مڑ تے ہیں منسے والے کنے۔ جلال پور کھاکھی دے نال سئیں منسے والا۔ اساں ہݨ شارٹ کٹ رستہ اختیار کرنے پئے ہیں اور اے ٹائم اساں وستی منسے والے دے وچوں ویندے پئے ہیں۔ اچھا سئیں دوستو، لڳدا ہی میں کہ کافی دیر اساں چلݨ توں بعد نہ رستہ ڳئے ہیں بھل تے۔ ہک منٹ رکی یار۔ بھائی جان، لبیجے دی وستی کیڑھی جگہ؟ سدھا ونڄو۔ سدھا ونڄو پئے بالکل۔ زیادہ کیا نہیں، 1 کلومیٹر۔ 1 کلومیٹر؟ چلو ڄلو سئیں والے۔ سدھا، ایہو سدھا رستہ۔ ماشاءاللہ سئیں کاکے سئیں رستہ ݙسا ݙتا، شکر ہے۔ اساں رستہ ڳیا سے بھل۔ کاکا سئیں لبیجے دی وستی کیڑھی ہے اتھاں؟ چوکھا دور ہے اتھوں۔ چلو، چلو، نال ڄلو، ڄلو، آئی صاحب۔ شارٹ کٹ دے چکریں نہ سر لڳدے رستہ ڳئے ہیں بھل۔ کیوں اگر بکھڑے کنوں آواں تاں او تاں ساکوں پتہ ہا۔ ہݨ اساں شارٹ کٹ اختیار کیتی ویندے تے رستہ بھل ڳئے ہیں۔ جیویں کہ بندے کول پچھے، وہاں کے لالا بس تھوڑا جیہا دور ہے، پتہ نہیں تھوڑا جیہا دور ہے، پتہ نہیں کتنا دیر لڳسی، کتنا ٹائم لڳسی۔ بہرحال چلو، اللہ رحم کرے۔ اوئے حسن نلکا گیڑ، اوئے نلکا کی ہے سمائے اوئے؟ حسن گیڑ گھن سئیں کوں، اوئے۔ آ نلکا گیڑ۔ شکر اسی پہنچ چکے ہیں اوں جگہ دے اتے، تے پہلے اساں آکھے منہ دھو گھنوں، کیونکہ مٹی اتنا ہے نا منہ دے اتے، نہ پچھو، حاجی صاحب دا منہ ݙیکھو سئیں۔ نلکا گھڑیندا ہے۔ اے تہاکوں جیڑھا ٹاور نظر آندا پیا نا، اے نشانی آئی وے۔ تے تھوڑی دور اڳاں ونڄ کے نا ول او شادی والا گھر ہے۔ تے اساں آکھے پہلے منہ دھو گھنوں۔ چل بھئی حسن منہ دھو یار۔ اے عجیب جیہا نلکا ہے یار، پہلی مرتبہ ݙیہدے پئے ہیں۔ السلام علیکم۔ اے سئیں ماشاءاللہ، اے سئیں دولہا صاحب۔ یوسف بھائی، کیا حال ہے سئیں؟ الحمدللہ۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ادھے گھنٹے جی۔ ادھے گھنٹے بعد۔ چلو ٹھیک ہے۔ اچھا، اُݙے امبے دے تلے چارپائیاں پر اُݙے سݙے دے پنجولو پہ اتھی روٹی کھا۔ او لالا آکھے سی تھیں۔ چلو، ول تھیں۔ فائنلی ویورز، ماشاءاللہ پہنچ چکے ہیں ٹائم گھر۔ تقریباً عشاء دیاں اذاناں ملݨ کوں ہن، کیونکہ اساں جس ٹائم روٹی وغیرہ کھا گھدی ہے تاں اساں انہاں کوں آکھے کہ یار ساکوں ایسا کوئی رستہ ݙساؤ کہ جلدی جلدی اساں گھر پہنچ ونڄوں۔ بہرحال جیڑھا اساں شارٹ کٹ رستہ اختیار کیتے سے تاں اوں شارٹ کٹ دے چکریں دے وچ اساں اڄ یقین کرو رل ڳئے ہیں۔ ماشاءاللہ کہ مین چیز ہے عزت، رسپیکٹ۔ بہت عزت کیتے نے، بہت ساری قدر کیتے نے، خاطر تواضع کیتے نے، مہمان نوازی کیتے نے۔ کمال مہربانی۔ دولہا بھائی، اگر تساں ساݙی ویڈیو ݙیہدے ٻیٹھے ہوئے، کمال محبتاں، بگ رسپیکٹ۔ اور ماشاءاللہ ظفر بھائی بھی کمال مہربانی سئیں، بہت بہت شکریہ۔ اڄ علاقہ بھی گھمدے پھردے، بڑا مزہ ہے، بڑا انجوائے کیتے سے۔ تاں بھتیجا بھی نال ہی، تاں تہاکوں پتہ ہے یونی دا سٹوڈنٹ ہووے تے ول دوبارہ آوے پنڈ دے وچ چاچے نال پھس ونڄے تاں تہاکوں پتہ ہے ول کافی سارا مسئلہ بݨدے۔ شودا بڑا پریشان، اڄ انہیں ملتان ونڄݨا ہے۔ انہاں آکھیا ابو جی میری سویرے کلاس ہے، تاں میں ہیں وجہ کنے نا میں ونڄݨا چاہنا۔ بہرحال میں کہ کو ابو پہلے شادی تے ڄلدے ہیں، اٹینڈ کرینے، پہلے شادی انجوائے کرینے، اوندے کنے بعد سویرے لڳے ونڄے۔ تاں بہرحال مزہ ہے، بڑا انجوائے کیتے سے، بڑا وی آئی پی ماحول ہے۔ تاں کیویں لڳی اڄ دی تہاکوں ویڈیو، لازماً کمنٹ سے میکوں ݙسیسو تساں۔ اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو ہم سب تک اللہ حافظ۔